xoolaha lagu qalay ma la cuni karaa munaasabad bidca xoolo lagu qalay ha cunin تقبل منا انك انت السميع العليم امين بل هل نين أهو لغو كالسون يهي علمات الإسلام كاميدا واحتفال كالنبي جديد عليه الصلاة والسلام هل كان وحين مولود كاللوغ ورعاي مالي كاس للي يا نبي قادش عليه الصلاة والسلام لما عنكرو أنا وحن كجر علمات ليس مولود كوابنان يهي صوفيوي أنا وحن كهسنو بدعية موليد واكو ينتهي كفريات الشركيات ووين بأنو كهسنا السلام عليكم ورحمة الله وبركاته أصحابتي الغالي وعدي رجينا ذكو عفو ما تخو مانتي انت مغالك سنوضا أكو داو دون تارو غورين بأبريتي الله سعبسكرايب سرسو كان مغالك اللي قري قيبتكم التغا مغالك وحك كري لهت إن نوضاك سدح بغلو كونا يا دونينا بشأنا قلنا مركا كعان تفورا أوكي سيدا مغالك سركوسو عركتين بحالات دا مسهلن هرتا نيو وحن كاد لكلية مالمهان وان bishani bishii horeba joojiyay barnaamijyada kale to waxaan ka hadlay kaliya dalka wax ka socda janaalka waa janaal kaliya dalka wixii ka socda kala socon karto wax kala kama hadlo hadoo dalka xaq u maraya marka waxa la isku haysta dhigista ee dhalashada nabiga mawlidka waa banaayahay ima banaan waxa xaaraan lagu tilmaamay in la cuno ariga iyo mataqaana geelka laga qali doono dhalashada nabiga culimo badan waxay dhayn qofkii cuno يا dalashada nabiga munaasabada lagu duwal dagaayo xoolaha laga qalo hilibkaasi hilib doofaar oo cunay laa ilaaha illallah ya hilib doofaar oo cunay culimada qaar saas aaminsan waxa la dhahay kun neef oo geela oo loogu talagalay xuska dalashada nabi maxamed naxariis iyo nabadgelyo ku saate oo lagu soo bandhigay mawlaaca daarul mustafa ee magaalada muqdisho in ka badan kun neef ayaa la soo bandhigay kunkaas neef oo qali doono dhalashada nabiga maalinta la xusay oo hadda dhow ah isla bishan gudaheeda ah haddii khilaaf xogna ka taagan culimadu waa seystaan culimadu halkaas iska heysta dalkeena meel al isku heysan malaha dhulki waa isku heysta qabiil al isku heysta haddana diinta al isku heysta nabiga waa banaayahay waa la dhigi karaa lama dhigi karo waa banaayahay ma la dhigi karaa ma la dhigi karo culimadu isku dhiganta maanta waxa la xaraantimay waa daaw doona idoo la xaraantimeenay oo xaaraan lagu tilmaamay qofkii cuno arigaasi in mataqaana uu cunay qansir say ay sheegayaan way subhanallah war dad barakacayaal iska jira xataa iskaga baa hilibkaasi khilaafka halkaas soo dhab waxa loo gaarsiin sheekh maxamed usuli oo ka tirsan culimada ugu caansan waxa taqaaniin ayaa wuxuu leeyahay anigu waxaan ku jiraa culimada aaminsan in mataqaana dhalashada nabiga la dhigo anigu waxaan ku jiraa culimada dhalashada mawlidku waa banaan yahay مشكلة على ذاتك مخالف كأيجا هرتقو صمينا علدة كبعد حكم كوردة يعني حكم ذاتك عيدها كدكتين هذه محاولة ذاتك ذاتك وشاك عيدها كدجنة ده وعارك يا سا جناح سيه شيء سكويهين بس نسأ سكودر شري شركة كويهين مولد كمك بش مولد إذا دجال عيال حب جنب ما سكود دجال يسين العقد ما سكود دجال ويسين مولد كنبي عليه السلام نعم في الموت بالقصة بش مولد مركي تمام بش مولد سنة قصة كوجر صار ربيع الأول واي ما هي سا سنة قصة سنة ماشين الويد أنت لو أعطنا سنة هالكان أو حكي شيء هنا maalinka soo noqon weydiya waan dhorjer noo sheegnay nabiga kaleey salaam salaam ixtafala nacam maalinta sniinta markii riin maxaa soo meeyta dhaaka iyo mawlidu bal nabiga kaleey salaam salaam nabi muuse oo guuleystay oo sanad sanad ka saad wal soo ma soo ma maxaa dhay wuxuu ka arkay yuhuud oo dabaaldegay soo xir anaga kaga ooliisan wuxuu amray saxaabada inay soomaan marka cibaadada inay taawad waa khilaaf kama taago marka in qofka ama sanad ha ahaato asalku waxa ay isniin kasta in la xuso nabiga kaleey salaam salaam qaasatan dadka inaan yurub joogo anaga wasiila oo dacweyna ka dhagana way wasaailka dacwada mowquuf maaha wasaailu dacwa wasiila dacwada lagu gudbinay tawqiif maaha balad kasto sida dariiqadu diinta hadda sulaca lagu qaar ay ku bartaan qur-aanka xifdiga qaar qur-aanka horey kasoo bilaaba qaar horey kasoo bilaaba waxaas dhan waa wasaail wey wasaailkana tawqiifi maaha marka wasaailka oo annaga hadda yurub u baahannahay oo dacwiga waxaa inaan mawlid dhigno wadaadkan wadaad caana waaye isagoo leef ku jaala weydiiyo waxaa la horta wadaadu soomaali badantee adiguma waxaad aaminsantaha le kuwa mawlidka aaminsan mase kuwa diidan oo iscadiya waxa hore anigu mawlidka inuu jiraa aaminsanahay in la xusi karaan aaminsanah dadka qaar markii waxay necab yihiin ay ka soo horjeedaan in saan nabiga loo xuso yacni waxay leeyihiin qoobka ciyaarkan qalad waaye ay leeyihiin waa kana sheekh saalax oo ka tirsan culimada ugu caansan isagana wuxuu leeyahay
بل هل شيء موليد جديد إلنا دي هل لاكين بل هل نين أهل لغو كل سنة علماء الإسلام ككم إذا واحتفال كنبي جديد عليه الصلاة والسلام هل لاكين شيخ مقاك سلمي سيد الله مرسلنا داودنا مركا داود كوساب سن أرنت نم لشديسة هل كاسيت أنت هرو حال مرا يا هذني لحان أنت ميب إن أفكل ساركن أنت نوجل هاد غير كان ترى بمقصير ربع علماء حارنت ميسي يا مقدش على وقال ربع كون نف وقت ترى مكرتين وحياة قود السادات أت وبدن لكن علماء وحياة ميسيين إن هاد دل عنو إن غير كسرب كيسة إن قنزير عم بو ضافر لعنة سيا ميسيين وسبحان الله وعند روتين مقالد جدا بعلماء سوق حي الصحبة أذكر يبين شيخ صالح أقوله هل دليل هلا كان أن ديدا سينمي غير ليش سلليه كوكا كفيس وشوا مركع مقالد نزداد قيادكم متيا بروح أكل هذا المقال كان إنه ذاك. حوله اللجوء قليل ملعوني كرا مناسبة بدعة حوله اللجوء قليل هعونين. هذه بسم الله اللجوء كورع بسم الله اللي حوله بخت ما نجاسنا ما لكن إن أتكق هذا تو أما كقريب كشو أما أذبن تو بنوع كلمة يتاجرة. صوبة مركع أنتي بنيستي هعونهم تو. لكن أذوه وحكو درسنا والله أعلم بل هل نين أهو اللغو كل سنة علماء الإسلام ككم إذا واحتفال كالنبي جديد عليه الصلاة والسلام هل كان وح وهابي وهذا الدوي من موقي بل هل كان وقمنا ولا قبسن كرو قفكو إنو سكير هذا وحن أنا الديدة إلا مرة بو وإنو صورنا قلال رواء أنو كانوا أئمة الإسلام كأو كهد ليو موليد كالنبي ومبنانا له هل كانوا سؤالش أول لو بعدين يجواب تل يا الله جربا نين قال الله جربا تفعل كنا بجديدة وح سؤال لبعض نين كوحو جديدة يهشيعه نبي محمد عليه السلام حبيني مالن كتابه يقول لهم قوة حديثه وأقرنا ياه ليس ما إيمان كرو بلهرت إسوا إيمان كان وح جديدة يهشيعه ما ينسير هذا النبي قال الله شيخ نبي كشيخين تسمى جديدة ياه ما ففرد قال الله ففرد جديدة ياه waxa uu diiday qof inuu sheegal rabo ila hadda waxa la fahmi laayay nimankaas oo la leeyay war wax aad diidantiin cadeeyo waa maxay wax ay diidan yihiin ma lagan leey mawlidku ma banaana umbay leeyin mawlidku ma banaana aad leeyin muxuu yahay isuumaadka miyaan banaanay ma akhrin taasiirada caaw la akhrinay hadda bisu markay soo bilaabataan siirada nabiga maxabbada nabiga sallallahu alayhi wa sallam tacdiimka nabiga alayhi salatu wasallam weynayntiisa شفاعة النبي صلى النبي يعني صفات كيسي وناكسنا وخلق جاي وخلق جاي سيرة دي سي ودن يا شما ايش يسي بالك شاكيني وحا اي دي ديهم وهم حي هدبا وحا اي دي ديهم وهم نبي كشاكين تيسا وحكا لما كشاكين تنبي قوان ما النبي مجي عيسى كهونا يعني صلى الله عليه وسلم نبي ما عيسى إلا شيخ مية كهونة يا مرهدات أئمة الإسلام كهيستان أدي الذي أصلين كي قرآن كي حديث كي اللي ينسي وحان حد الجوغة وحد من العسنتان بما يوسف النبهاني وحويري وما قد شاهدنا حمارا مسابقا جوادا وتيسا على ليس والنمرابوي وما قد شاهدنا ولقانا أنه ما نارك بوير حمارا دمير مسابقا لترتمي جوادا فرس بوير ولقانا دمير فرس قرب أردي ما دمير با فرس قاركر وتيسا أرقنا ولقانا ما نارك بوير أرقي سارة على ليس والنمرة أرقي كل أنا لباح يا شبال بان لا تقالمي ولقانا ما نارك بوير حوشاقو تلمامي مركو أئمدا سا أسو نقلي رج الدين تلوجد دين يعتبر كنبي كهاد لي وح هذا ما له عن كهاد هذا ليوت المامي وأرجي مركا وح هذا وحين ولقين مقل بعد مقلس أنا تأسك جوكتان يا أئمة الإسلام رج مجتهدين تها وكاس وح لجرب لقى أو بل وح يعني أما كتاب وين ومعتبر عليه أما اللي يقانو علماء الإسلام ككم ذا حلا صوشة يقو مجرد وهو حادث وهذا اللي صوب الله وحا هذا يمنه
وإيمان لانو وبدع واحد صوفيوي أنا وحن كهسنو بدعية موليد واكو انتهى كفريات الشركيات ووين باين كهسنا معنى هذا كمان يقول الصوفيات ومشركين أموا قالوا ما هسيداس أرنتو سيدا ما شروط يموانع باجرت الله في رينا يتاس ومسألة كلا قارها وي لكن وحن كهسنا أنه ماشي لوغي ورجوغ وجيراني dadka xanuusan oo burdaha lagu akhriyo baa inuu ku haysanaa munaaqib ku xiriyaha arag iyo xiriyaha geena marka la oodayo lagu dul akhriyo ee kufriyaadka shirkiyadku ay ka buuxaan baa inuu ku haysanaa misaajidii ahlu tawxiidka oo la dagaalanteen bal aatiraadeen ba waa in ku daafado iyo musqulo iyo laga dhigo qashin qub waa laga dhigo misaajidooda aadahay baa inuu ku haysanaa kutubti tawxiidka usulu thalatha khud aqidataka maarat maxaan ku dha kitabu tawxiid ma durru saniyah kashfu shubahaat كتابتي توحيد كود لا دغالتي بان كو هيسنا ربنا تقبل منا انك انت السميع العليم امين بسم الله الحمد لله والصلاه لله اللهم صل على سيدنا محمد وعلى اله وصحبه نبي هويه زياره المصطفى هويه قال لي نبي هويه مولدك حبيبك waxa ka soo bilownay neef arya iyo kiloyin hilib hilib geelan ku soo bilownay hadana waxaan lagu xigay saddex neef oo geelan oo xigay hadana sanadkii xigay afar geel ku xigay sanadkii xigayna shan geel ku yeyn qotay saas waxna u soo siyaadayay sanadka hadda aan taaganahay wuxuu soo gaaray 1500 neef buu soo gaaray 1500 geel oo neef oo looga qayb qaadanaya xuska dhalashada nabigeena maxamed naxariis iyo nabadgelyo korkiisa ha ahaatee ayaa lagu soo bandhigay xarunta daaru mustafa ee sheekh maxamed buqari oo ku taala degmada dharkiilay ee gobolka banaadir waxaana halkaasi lagu qaban doonaa 12ka bisha mawlid munaasabada waaweyn oo lagu xusayo dhalashada nabigeena calayhi salaatu wasalaam sheekh maxamed sheekh ibraahim sheekh maxamed buqari ayaa sheegay in maalinta axada ay ka bilaaban doonto xarunta daaru mustafa ee ku taala degmada dharkiilay xuska munaasabada nabigeena maxamed calayhi salaatu wasalaam waxa uuna ugu baaqay inay ka soo qayb galaan culimada iyo shacabka magaalada Muqdisho ku nool geela badan waxa weeye horta kun iyo iyo dhowr neef weeye marka ilaahay ha aqbalo waxa weeye liwajihi ilaahi weeye tacliiman lillaahi walirasuulihi weeye shukran lillaahi walirasuulihi weeye mawlidkii nabiga weeye ziyaaradii nabiga weeye احتفالك النبي ويا عليه الصلاة والسلام قربات عند الله وصلوات الرسول ويا والزيارة دي النبي عليه الصلاة والسلام احتفالك النبي عنا بشا مولد أن هل كم قبل شري أو أهدار مصطفى أو كم إذا حافظها عاصمة الصومالية مقدشو مركا والزيارة دي النبي عليه الصلاة والسلام دتك الصومالية دي علماء الصومالية يو شعبك الصومالي بحنوش شيء يا جيلاسي إن lagu farxo lagana soo qayb galo gogoshisa marti sharaf iyadoo ay tahay iyadoo in fiita aan maarta aan loo baahnayn in albaabuhu ay furan yihiin gogosha nabiga cali sallallahu alayhi wasallam culimi iyo ehlullaahi iyo muuminiin iyo muuminaad oo dhanba waxay ka soo qayb galaya waxaan bilaabi doonaa insha allahu taala axada soo qaabishan bari mooyan saad dambe ilaa bisha ka dhamaatana gogosha nabiga furan tahay waxaan leenahay laga soo qayb galaan leenahay waxaan ka soo bilownay neef arya iyo kiloyin hilib geelan ku soo bilownay hadana waxaan lagu xigay saddex neef oo geelan lagu xigay hadana sanadkii xigay afar geel ku xigay sanadkii xigayna shan geel ku yeyn qotay saas waxaan u soo siyaadayay marbu 12 oo geel uu noo gaaray hadana 15 neef oo geel uu noo gaaray aduu halkan ma kaanaha xaafadan ay si fiican u soo camirantay hadda aan taaganahay daaru mustafa 16 halaad buu ahaa mawlidkaas isaguna waa sanadkii 17 buu ahaa 16 geelu haddana wuu soo tadawray dhowr 20 buu anaa xogaa intii sanooyin ku hakaday dhowr 20 neef buu xogaa naga hakaday haddana waa kasoo guurnay darajadaas waxaan nimid 34 neef buu haddana mawlidkii bi sanadkii kale noo noqday haddana geedi kale kasoo qaadnay sanadkii ka sii dambeeyay wuxuu noqday 22 neef buu noqday haddana sanadkii ka sii dambeeyay wuxuu noqday 101 buu noqday haddana sanadkii ka sii dambeeyay wuxuu noqday 157 neef buu noqday 156 midkood sanadkii ku xigay ka sii tadawro oo deenay wuxuu noqday 313 buu noqday wuu ka soo rartay sanadkii ka sii dambeeyay wuxuu noqday 465 buu haddana noqday wuu ka soo guuro sanadkii hadda aanaha hore wuxuu ahaa
لكن اخيرا بشرطن دار مصطفى وكسعنا يا جيلس نكي هيلب صوت تواصلنا اشترينا هذا الابل الذي هو فوق الف تعظيما للنبي صلى الله عليه وسلم وزيارة للنبي صلى الله عليه وسلم واحتفالا للنبي صلى الله عليه وسلم فنحن نشكر الله سبحانه وتعالى ونشكر الرسول محمدا سيد المرسلين صلى الله عليه وسلم ونعظم الله ورسوله باحتفال النبي صلى الله عليه وسلم وبزيارة النبي صلى الله عليه وسلم فنحن من الصوماليين من عاصمة الصوماليا من عاصمة الصوماليا في مقدشة اشترينا هذا الإبل الذي هو فوق ألف تعظيما للنبي صلى الله عليه وسلم وزيارة للنبي صلى الله عليه وسلم واحتفالا للنبي صلى الله عليه وسلم ونبلغ ونعلم المؤمنين والمؤمنات في الكون أن يعظموا النبي صلى الله عليه وسلم بما قدروا تعظيما للنبي صلى الله عليه وسلم وشكرا للنبي صلى الله عليه وسلم ولله فنذكر ونعلن ونظهر عظم النبي صلى الله عليه وسلم وفخر النبي صلى الله عليه وسلم وحق النبي صلى الله عليه وسلم واشترينا هذا الإبل الذي هو فوق ألف تعظيما لله وتعظيما لرسوله جل عظمة ربنا صلى الله عليه وسلم واحتفالا للنبي صلى الله عليه وسلم بمنة الله سبحانه وتعالى على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل في ضلال مبين فحق النبي أعظم من هذا القدر الحقير الذي هو الإبل الذي كان فوق ألف عددا حق النبي وعلمته عند الله وعند المؤمنين أعظم وأكثر بل أعظم من الكون بأسره ولكن نظهر خدمة حقيرة قليلة بقدر طاقتنا وهو هذا الإبل الذي هو فوق ألف نظهر ونعلن تعظيم النبي صلى الله عليه وسلم تفريحا للعاشقين للنبي صلى الله عليه وسلم العاشقات في الكون من المؤمنين والمؤمنات حيث كانوا فنشكر الله سبحانه وتعالى على هذه المنة العظمى والسلام عليكم ورحمة الله وبركاته شيخ عبد الله محمد معلن يا شيخ محمود أبر إبراهيم أيا دنكو دا حسك للاشد النبي جينا عليه الصلاة والسلام كهالله وإن تعدوا نعمة الله لا تحصوها سيقارة وحانو فرح صنهي إلهي سبحانه وتعالى للاشد النبي صلى الله عليه وسلم مبارك عليه وشرعك كعد نبي جينا محمد صلى الله عليه وسلم للاشد يسا إن لغو فرحه أستان قارة أي أهاتو ددك مؤمنين تا أي أهاتو إنه أمرك تاسك دولينه سيدو شيخ بحري إنه أغو شيغي
أيا خدمداس نقطي ضاقضا نضا أيا صهر مرني إلهي بانا أوغم هد علينا سبحانه وتعالى ومضى مؤمنين تاه قار أهان قيق الصومالي أنا وحان أوغو باقينا إني احتفال كالنبي عليه الصلاة والسلام أي تشوكتيان سيدا أي هادا أوردقا هيان إيا سكة بضان إني أوردقان إن أي إلهي الرسول كيسو أوغود لوادان سبحانه وتعالى هل كان واحدون تدار مصطفى الشيخ محمد بقاري كنا تالا دقمدا نركين لي دا وضيال سيداد أركيسان هل كان واحد كجرا إن كبدا كن نيف أو قيلا ولوغو تالا قلي للاشادة نبيقين عليه صلاة وسلام وحي مولدك اللوغة ورعي مالنكاس لليا نبيق عدش عليه صلاة والسلام لما عنكرو وحاران لكن شركي وكفر معه لا يسكم خلده هلبوه هذا كورنا وينو كهذا الله كتاب الذبائح ما كان مرة إن سننك من هاج وينو كهذا الله ما لابد أن مناسبات كلا الدوام بينو كتل ماني واحد جور على يده هذا وصدح قيبو هذا دون طلبوا كلا شيء وحتى رام مشروع غير مشروع شيء لتشديه يمدان لتشديين كمشروع أشرع وجدي سوحوي إنه عبادية هاي يئنو عادية هاي ومباح يلا بلا مدموي هالبهن هذا جورة عتانة كوانك إيو مرتسور كيني إيو قال ذي نادو جورة عتان وشيء اسمه مباح من نوع عباده وعقيقة والقلك إيو وضحية إيو هديك كعبد يلا جي إيو وقرن إسام بيلك ميت كان نذر كي إيو كاسو كلا أصنوع ومشروع مركه أما صنعه نقضه أما واجبه نقضه أما مباح نقضه كي هري إنه مركه تلمانة كي عادي رقم كلوجو رعاية كاس مرك أنت كده ميت كغير مشروع والله باقي بود هيلب إلهي غير كلوجو رعاية وطعام شرك وكفر كاس أنت بدل إن روح وكا قريه أودن فهمين بالله جي أبا لكن هدي إلهي مجع سماع الوجو رعه إلهي غير كلوجو رعه الشيخ غير باللوجو رعي اللي هذا قبل هبل باللوجو رعي نبي باللوجو رعي ملك باللوجو رعي ليده هذانا وحوي مركا أسوق حتى نو في شرح مسيح مسلم وتقاري دون تاني نينك جورع ومرتد بلو إن كان مسلم ارتد روضي زكاة أخرية كتاب شرح صحيح مسلم وكوي ألا ميل فرقوا عدية شافعي هوش ما بربرا ويكف عن يا كقف عن حنا بلده ويا كقف عن من كان مالك إذا ليده مثلا كان بدأ إحدى شافعي وحاورون إيه حنا في هذا مالك إذا أنت رجوا تحقيقية باب كان لما أنا أقول حساب الروي وقرافي عيدا كيزو العزي بدبة تغيير شخوها جورة عمر كان نوع عاسة سقو عادة إله غير كي لما عابي بسن أنا بسن الله الله قبلني أما باسم عيسى لو جورة أما باسم الشيخ بل لو جورة زوا وما أهل به لغير الله هو مثل قصة كيزو وعد يعني أزنا واسطة كله وحقوصه هاي لبا جورع لبا هلبود هلبك جوب يا مكان جونيا يا بقعة جونيا لا هذه أيضا طعام وشرك وكفر هل كانوا كسفريي جيد جيد هبل اللي جدا كسر جورع هيا مكان يا جوب يا مال وحيل وجورع عند الفقهاء وذبح لغير الله وتعظيم للمكان مكان كأسجن اللوين وحيل وين وكفر عندهم وحي جورعة مالن لا دورتنا مالن أن شرعه مجعابن لا دورته أسوق وطعامه بدعة ولحمه بدعة وكمولد كوكله مولد كوكله مالن بجور لا دورنا يا خير ماليزيا زيو مالن كنا بقول أنت وحي جورعان مالن كنا شنا وحي جورعان مالن كنا جورا وحي جورعان مالن كنا ما كفرت وحي جورعان مالن والبو يوم بدر وحي جورعان وأيوه وحيس كهستان عيدو أن شغل كله ينصد مني أي ترن هيا إن يراد يسوي شغل الله يابا سومالي ده وحنا قونا يان أولياء بوبا إذا حاجة بدع الأنت مركا طعامها عبد الرحمن وآت تري وشركة وكفر ما جارسنا وطعامه بدعة ما لين بالا لا إكتها أول هو ينين يا سلاسي فقهاء مريا مركا كاسك الله معنو وحاران لكن روح عني وقالوا بي ولو قالوا بي من أوران مين مرحبا شكرا يا
أنا جاي أسأل أقو موي خير يقول علي أنت ضم ما فهم خير وي شعاسة وحولية هاي وحاد تري مرتك منتصب كا سيس حمر عقوق رعي قوري حسب الله عوني كرا نينك موليدك عقوق رعي نافك موليدك اللوجو على ما عوني كرا محام مبتدعي وأنه قضي متكليته كافر كم مرتد كأها سو صار ما معنا هذا وحقول لي تا نيف كان مولود كل لوج ورعي ونيف بدع لوج ورعي سو ما أنا هوشة ما أخذ كمان أنت المامل كان نوا نيف إسكي لوج ورعي حول أهان لوج ورعي هي الآن يا كوان بدع لوج مو وينيني بدع لوج مو وينيني مكان لوج مو وينيني مال لوج مو وينيني وجورع عادي قاعدي حسن أما أو حسن وجورعوك عليه دنتي سخاس كوجورعي فارق مركب وضحى وحوي شيء قلنا بدعة لقوة ينين يا أو كموليد كي حاول هالمالة كنا وح لقوة ينين مشرًا مركب إشكال كحسن وحق كان وحفر يد ذابحة ومن نوع مسلم من نوع مرتد بكاء جا ما عقل جاي فل كان وذبح جاي مذبوح وح لقوة ينين بال جاي صدرت مرتد كان منتصف كا هدو إلى غير كحجور عمل عنايا هدو مولود جور عنا لا ما عوره يعني علاه وفارقه سأقول حي بارك الله فيك.